فکر دا سجھ ابھردا ہے، فکر دا سجھ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، گھلیندیاں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات، انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیاں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب، غریباں دی دعا یا رب، خبر نئیں کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیاں شام تھی ویندی۔ کݙیں تاں دکھ وی ٹل ویسن، کݙیں تاں دکھ وی ٹل ویسن، کݙیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندیاں شام تھی ویندی۔ مینڈا رازق رعایت کر، مینڈا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی رات دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات مینڈی ہے، چلیندیاں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیاں شام تھی ویندی۔